السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سبیعت سیٹ ہے، فٹ فاٹ مزے؟ اے اڄ ہوا چلی کھڑی ہے، ایسی موسم ٻہوں زبردست ہے۔ اڄ جمعہ دا ݙینہہ ہے تے میں تے میرے پتر حسن، حسین، عباس علی ویندے پیوں جمعہ تے۔ اڄ ہوا چلدی پئی عباس علی؟ ہاں عباس؟ ہاں؟ وال تہاݙے ݙکھاواں۔ اینکوں سی وال دا شوق ہے، تے میرے وال ݙکھا سئیں۔ تے وال ݙے پئے کو۔ سئیں، سئیں، کیا حال ہے؟ الحمدللہ۔ طبیعت شبیعت سیٹ ہے، فٹ فاٹ، مزے؟ ول آئے ویسی کراچی کنوں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا سݨا۔ الحمدللہ۔ طبیعت شبیعت سیٹ ہے، فٹ فاٹ؟ ڄلو جمعہ تے۔ ہاں، گاݙی کھڑا تے آ، ٹائم پورا تھی ڳئے، جلدی آ۔ ایسی میرا عباس علی ہے تے اینکوں والیں دا وݙا شوق ہے تے آہدے میرا 24 گھنٹے نا میرے وال کیا سنا دی ویڈیو بڑا۔ ہݨ کیا ڄلدے کیݙے پیو سی عباس علی؟ مسجد ڄلدے پیو نماز پڑھݨ؟ واہ بھئی واہ، ماشاءاللہ۔ اور تے ݙیکھ نا۔ ٹھیک ہے، ڄلدے پیو۔ ٹر یار، ٹر، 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 ٹر۔ عباس علی سئیں، ٹر۔ ٹر، ٹر۔ ایݙے ویکھ نا۔ ہاں۔ ایسی تہاکوں ہر دفعہ میں امب ݙکھیندا ہاں، میں ٻوٹے امب دے۔ تے لیکن اساں ہیں پھرے نا، اے پھل وک ڳئن۔ پھل وک ڳئن۔ جیڑھی وجہ کنوں اساں مثال دے طور تے ہݨ امبلی کائنا پٹیسوں۔ کیوں جو باغ تاں ساݙا اپݨا ہے، تے لیکن ایندا پھل ویچ ݙتے سے۔ کیوں جو ہݨ ولا پٹݨ مناسب کائنی۔ تے اللہ سئیں ہوں کوں وی روزی ݙے ویسی۔ ٹرو سئیں ٹرو۔ او سی مسجد ہے، او مسجد جمعہ پڑھدے رہندوں۔ تے لیکن اساں سوچیندے پئے سے بھئی ایݙوں کیوں ویندے پئے؟ کیوں جو ایݙوں رستہ نزدیک تھیندے، کیوں جو گرمی دا موسم ہے نا، تے ایݙوں رستہ نزدیک تھیندے، اوݙوں سڑک نوں ونڄو تے سڑک دا اوݙوں یعنی کہ پندھ زیادہ تھی ویندے، ہیں سانگوں اتھوں کر ویندے رہندوں۔ اے ݙیکھو پاݨی لڳیا پئے سی ایں کماند کوں۔ آ جا بھئی، آ جا، آ جا، آ جا۔ ہاں، آ جا، ڄلو۔ آرام نال ڄلو، اے نہ جو پاݨی دے وچ ڳیا پیا ہوویں توں۔ ٹھیک ہے؟ ہاں، آرام آرام نال ڄل پیا۔ اوئے۔ کماند سی قد کنوں اچا کماند تھی ڳئے۔ تے اے جیڑھا پہلے مہینے یا 12ویں مہینے کوں باغ پڑے کماند کٹیسے اسی ݙے کنوں۔ آ سی مارکا آہدے پئے جو چونسا دا امب پکا کھڑے، لیکن پکا تاں چونسا امدا پئے بہرحال، لیکن توڑی ہک ہک کیا توڑی 100 امب جو پکا کھڑا ہووے نا، کائنی پٹڑا، کیوں جو امب ویچی کھڑوں تے چھوہر حیران تھئے کھڑن جو پکے کوں ڳولی کھڑن، لیکن پٹݨا کائنی، لیکن چونسے دا امب خیر وݙا ہے۔ اے ݙیکھو سی پھل زبردست ہے، موٹا پھل ہے سی۔ واہ بھئی واہ۔ ڄلو، ڄلو، ڄلو۔ ٹر، ٹر۔ حسین کتھاں بھڄ ڳئے؟ ہاں عباس۔ اوئے۔ توں ولا اڄ ویڈیو کرنی پڑی نا، کیویں آہدی؟ ہیلو سنگت، کیا حال؟ ہاں؟ امب ویچ چھوڑے سے۔ نہ، نہ، ویچ چھوڑے سے۔ ہاں۔ کائنا سی ویچ چھوڑے، ہݨ سے پٹ سڳدے۔ کائنا بھئی، کائنا، کائنا۔ نہ جی، ہک چیز ویچ چھوڑے سے، کیویں امب پٹوں؟ پھل ویچ چھوڑے سے۔ نہ، نہ، نہ۔ ہاں، حقیقت ڳالھ ہے۔